پالیسی تعلیم دشمن ءِ خلاف ءَ کہ بنائینگ بوتہ، ہمائی ءِ رد عمل ءَ اے مرچی پروٹیسٹ ادا پجار ءِ نیمگ ءَ بزاں کہ من گوشاں کہ اسٹوڈنٹ الائنس بلکہ کہ مختلف طبقہ چہ ادا مردم من گندگ بیگ ءَ اتاں۔ تعلیم دشمن پالیسی کہ من سرپد باں کہ مرچیگیں صرف یک عملے نہ کہ ما ایچ ای سی ءَ را بلیم کنگا ہاں، ما ہمے سرپد باں کہ مئے کہ عہدیدار نشتگاں پارلیمنٹسانی توکا یا کہ وتی ہما کہ سیٹانی سرا کہ مئے ووٹ بہ بی یا کہ مئے ہما حق و حقوقانی سرا کہ نشتگاں، اے ہماہانی چوناں پالیسی دشمنی کہ مرچی ما ہما بیسک فیسلٹیز ءَ چہ دور آں کہ ما ادا انٹرنیٹ ایکسس مئے کرا نیستیں کہ ما وتی کلاس آناں آن لائن اویل کت بکناں۔ ءُ دومی گپ ایشیں کہ اگاں ایچ ای سی ءَ یک پالیسی بنائینتا، آ پالیسی ءِ خلاف ءَ منی خیال ءَ ما پروٹیسٹ کنگ ءَ نہ آں۔ اور منی جند اے گپ ءَ ہم نہ منی کہ ما تعلیم دشمن ءِ خلاف ءَ شتگاں، بلکہ ما اے گپ ءِ واستہ پروٹیسٹ کنگ ءَ آں کہ مئے کرا انٹرنیٹ ءِ کہ ایکسس بند کنگ بوتا، آ پچ کنگ بہ بی کہ ما دنیا ءِ توکا ہما صوبہ و ہما ملکاں چہ بھی کنیکٹ بوگ لوٹاں یا کہ ہمانی بہر بوگ لوٹاں کہ باقی مردم جیسے کہ وتی سوسائٹی، ملک و جاگہانی توکا نشتگاں، انٹرنیٹ ایکسس آنی کرا استیں و ایزیلی وتی کلاس اویل کت کنگا۔ تو ایچ ای سی گوشگا ایں کہ جب تک تو انٹرنیٹ نیست تئی کرا، گڑا وتی سیمسٹر فریز بکن۔ سیمسٹر فریز منی خیالا مسئلہ حل نئیں، پرچہ باقی صوبہ ءِ گونڈو واناں و ما مواناں، پرچہ ما پشتا بکپاں و باقی دیما چہ مارا در بیاہاں۔ بلوچستان ءِ توکا 70 ٹو 85 پرسنٹ انچیں طبقہ استیں کہ اودا انٹرنیٹ ءِ بندش استیں۔ ہفت سے ہشت ڈسٹرکٹ ءَ 2017 ءَ چہ انٹرنیٹ بند کنگ بوتا۔ آئی ایچ ای سی گوشی کہ منی مسئلہ نئیں، گڑا کئی مسئلہ ایں؟ ہر کسی مسئلہ ایں۔ کنیکٹ پدا ہما ادارہ بوگا ہاں، ہما ڈپارٹمنٹ بوگا، اتھارٹی بوگا ہاں، ہما بیاہنت دیما، گڑا اے مسئلہ حل ءِ واسطہ دیما جہد بکناں۔ مرچی کہ بلوچستان پشت دور دیگ بوگا ایں، اے یک بلائیں پالیسی، ایشی خلاف ءَ منی خیالا صوبہ حکومت کہ خاموش ایں، آئی نااہلی کہ خاموش ایں۔ ادا آئی ءَ را آہگ لوٹی دیما، جب تک صوبائی حکومت اے مسئلہ سرا نیت، گپ و تران نہ کنگ گوں ایچ ای سی ءَ یا کہ یونیورسٹی آنی کہ ہما سینیٹ ءَ، سنڈیکیٹ ءَ، درستی کہ مردم آن نشتگاں، آ ہر فیصلہ ءِ توکا وتی فیصلہ ما کناں، گڑا اے فیصلہ سو پرچے خاموشاں؟ مرچی یک پوری ماہ گوستہ کہ اسٹوڈنٹ پروٹیسٹ کنگا ہاں، ہر طبقہ بہ بی، سول سوسائٹی بہ بی، اسٹوڈنٹ بہ بی، سماجی کارکن بہ باں، درو اتکگاں دیما، بلے مئے نمائندہ گاراں، مئے نمائندہ ایون کہ وتی فلور ءِ سرا یک گپے بھی نہ جنگا ہاں کہ پرچہ انٹرنیٹ بند کنگ بوتا۔ انٹرنیٹ بند ءِ پدا ہرچی مزن مزن ایپ دیگ بوتگاں کہ کسانی بھی انٹرنیٹ کنیکشن ءِ واسطہ zoom app, L M S app کہ ہستاں، پرچہ ہم نہ بنتے۔ اگر کسی کرا 5 پرسنٹ طبقے کرا اگر انٹرنیٹ ہستی، آ اے اپلیکیشن ءَ اویل کت بھی نہ کنگا ایں۔ تو منی گزارش ہی ہمیشی مرچی پوائنٹ اچی کہ ما صوبہ حکومت ءِ ہرچی کہ نمائندہ ہستا یا کہ ہرچی کہ سیاسی کارکن ہستا، درستاں گوں دزبندی کناں کہ اسٹوڈنٹانی گوما ہم مچی آواز چست بکناں و انٹرنیٹ ءِ بندش ءِ خلاف ءَ دیما بیانتے۔ ناکام صوبائی حکومت۔ نامنظور، نامنظور۔ ناکام صوبائی حکومت۔ نامنظور، نامنظور۔ جام صوبائی حکومت۔ نامنظور، نامنظور۔